انسان بنائڻ ڏکيو آ. پاڻ کي ٽائيم نه اٿو ته پنهنجا ٻچا مذاق سمجهي ڇڏيو. عالمن حافظن وٽ سمجهو انشاء الله صحيح انسان ٿي ويندا مذاق سمجهي. ته بهرحال نبي سائين ايڏا شفيق جو راتين جون راتيون امت جي لاء روئن پيا. منهنجي اما عائشه فرمائي ٿي هڪڙي رات منهنجا محبوب ساري رات مصلي تي ها. جنهن وقت ۾ به مان اٿان ته منهنجي محبوب جي زبان تي اها آيت جاري هئي، ان تعذبهم فانهم عبادک، يا الله جيڪڏهن هنن کي عذاب ڪندين ته تنهنجا ٻانها اٿئي، مون کان وڌيڪ توکي پيارا آهن، پر وان تغفر لهم فانک انت العزيز الحڪيم. يا الله جيڪڏهن تون انهن کي معاف ڪندين ته تون زبردست حڪمت وارو آن. ڪير آ جيڪو توکان پڇا ڪري ته انهن کي معافي ڇو ڏنئي؟ يا الله اڄ رات مان پنهنجي امت جي بخشش ٿو گهران. اما عائشه فرمائي ٿي ساري رات منهنجا سهڻا اها آيت به پڙهندا رهيا، امت جي لاء دعا به گهرندا رهيا. جنهن مهل رات جو پويون پهر ٿيو، مان جو اٿان تهجد تي ته منهنجو سهڻو نبي بستري تي ڪونه ها، ڪمري ۾ ڪونه ها. مان دروازو کوليم، سائين جن جو پيرو کنيم، اڃا جو ڏسان ته منهنجا سهڻا بقيع جي قبرستان ۾ بيٺا ها. رات جي وقت ۾ اتي پيا ٿا روئن. فرمايائون، عائشه! مان اتي گهر ۾ به ساري رات پنهنجي امت جي جيئرن جي لاء به رب کان معافي وٺم. وري انهن مري ويلن جي لاء به رب کان معافي وٺڻ آيو آهيان. عليڪم بالمؤمنين رؤوف الرحيم رب ٿو فرمائي ايڏو توهان تي مهربان، ايڏو توهان تي شفيق جو ابو اما توهان تي ايترو مهربان ناهي جيترو محمد مصطفيٰ توهان تي مهربان آهي. اسان ته هر جاء تي به ٻڌي سگهون. مان توهان کان پڇان ٿو. گهوٽڪي جي هوٽل تي ويهون ٿا، ڊراما ۽ فلمون ڏسون ٿا، نبي کي ياد آهي؟ شاديء ۾ نبي سائين ياد آهي؟ گهوٽڪي جي سيلون تي جنهن مهل پنهنجي ڏاڙهي ٿا وڃي ڪوڙايون، انهي وقت ۾ اسان کي نبي ياد آهي؟ نبي سائين ياد هجي ها ته اسين ڏاڙهي ڪوڙايون. نبي سائين ياد هجي ها ته اسان جي گهر ۾ ايڪو سونڊ تي مرد عورتون ناچ ڪندا. نبي سائين ياد هجي ها اسان مسلمانن کي ته گهوٽ کي گهوٽڪي جي بازار ۾ سرگس ڪرائي ناچ ڪيون ها. نبي سائين ياد هجي ها ته اسين وياج کائون ها، رشوت کائون ها، ظلم ڪيون ها. هر جاء تي اسان نبي سائين وساري ڇڏيو ها. پر نبي سائين کي هر جاء تي امت ياد، سفر ۾ به ياد، حضر ۾ به ياد. الله اڪبر! تندرستي ۾ ته امت ياد پر بيماري ۾ به امت ياد. زندگي ۾ ته امت ياد هئي پر آخري وقت ۾ جنهن مهل دنيا جو جهان ڇڏين ٿا انهي وقت ۾ به امت ياد. زمين تي ته امت ياد هئي پر جنهن مهل عرش تي پهتا ته اتي به امت ياد هئي. الله سائين فرمايو السلام عليڪ منهنجا سهڻا نبي تو تي سلام هجي تو تي رحمتون ۽ برڪتون هجن ته اتي به نبي سائين کي امت ياد اچي وئي السلام علينا يا الله اهو تنهنجي رحمت ۽ برڪت وارو سلام اڪيلي مان محمد تي نه هجي بلڪه قيامت تائين منهنجي گنهگار امت تي تنهنجو سلام تنهنجي رحمت ۽ برڪت. اڄ واعدو ڪيو ته اسان پنهنجي محبوب سان وفا ڪنداسين. نبي سائين جهڙو وفادار دنيا ۾ نه ملندو. قيامت جي ڏينهن جيڪو وفا ڪري ان سان وفا ڪري. قيامت جي ڏينهن سڀ بي وفا ٿيندا. ڇوڪرا پوتا. مولوي به بي وفا، پير مرشد به بي وفا. پوتا اوڏي. ڀائر به بي وفا، برادري به بي وفا. پر ابو اما به قيامت جي ڏينهن بي وفا ٿي ويندا. ابو اما به چوندا پيا نفسي نفسي مان بچان. نبين ۽ رسولن جي زبان تي به اهي لفظ هوندا، نفسي نفسي رڳو مان بچان. بس هڪڙو الله جو پيارو نبي هوندو، هڪڙو رب جو دادلو هوندو، جو اتي قيامت جي ڏينهن به رب کي چوندو امتي امتي يا الله منهنجي امت جي پارت. آهي نبي سائين چئي تون وڌيڪ تون وفادار اڄ وعدو ڪيو ته ان سهڻي سان وفا. نبي سائين جي عزت جي لاء ختم نبوت جي لاء پنهنجي جان قربان ڪئي. نبي سائين جو وڏي ۾ وڏو دشمن هن ڪائنات ۾ قادياني. وڏي ۾ وڏو دشمن قادياني. قادياني سان بائيڪاٽ ڪيو، سلام ڪلام بند ڪيو. توهان جي شهر ۾ ڪو دڪاندار، ڪو سيلر وارو، ڪو سيٺ، ڪو ڊاڪٽر قادياني آهي، ان جي ٻاهران نوجوان کي بيهاري ڇڏيو، ڪو مسلمان ان جي دڪان تي وڃي، سيلر تي وڃي، ان جي ڪوٺي تي وڃي، ان کي جهليو ته هي نبي جو دشمن آهي، هي قادياني آهي. الائي نه وڃ، ڀلي مفت ۾ قادياني ڊاڪٽر علاج ڪري ڪري، پوء مريض مرڻ برداشت ڪيو، قادياني ڪو علاج نه ڪري. گهر ۾ کائڻ جي لاء اٽو نه هجي، قادياني توهان کي راشن جا ڪٽا ڏين، اهي منهن ۾ هڻو. اسان بک مرنداسين، پر توهان جو اسان ان نه کائينداسين، توهان جو اٽو نه کائينداسين. ان کي چئبو آهي غيرت. اسان جا حضرت سيد ڏير وارا رحمة الله عليه فرمائيندا ها، گڏهه جو پيشاب به حرام آ، پر قادياني جي چانهه ان کان وڌيڪ حرام اٿو. گڏهه جي پيشاب پيئڻ سان ايترو ٿيندو جو توهان حرام پيتو. شرابي ماڻهو چوندا آهن نه شراب به حرام آ، جيترو گڏهه جو پيشاب حرام آ، ايترو شراب به حرام آ. شراب پيئن ٿا يا ڪونه ٿا پيئن؟ گڏهه جي پيشاب پيئڻ حرام اٿو، ايمان ڪونه ايندو، قادياني جي چاهه ڪرڻ سان ايمان هليو ويندو. علماء جڏهن به سڏ ڪن ختم نبوت جي حفاظت جي لاء، نبي سائين جي عزت جي حفاظت جي لاء، قرآن جي حفاظت جي لاء، صحابه آل بيت جي عزت جي حفاظت جي لاء، مدرسي جي حفاظت جي لاء اڄ عزم ڪيو ته انشاء الله اسان علماء سان ڪلهو ڪلهي سان ملائي ڪري باغ هاڻي سنڌ ۾ امن مارچ آهي 12 آڪٽوبر گهوٽڪي ۾ واعدو ڪيو ته اسان هي امن مارچ ۾ علماء جي قافلي ۾ سڀ شريڪ ٿينداسين. متان ائين سمجهو ته هي ملن جو مسئلو آهي. نه بابا. موبائل ٻي ۾ سيٽنگ ٿيل اٿن اها هوڏي لڳي پئي اٿن ۽ ٻي تو موبائل اطلاع دا گهوٽ ڪي چنا پمپ کان اهو قافلو ايندو علماء جو ائين نه چئو ته هي مولوين جو مسئلو آهي هي سڄي سنڌ جي عوام جو مسئلو آهي مولوي هجي غير مولوي هجي نمازي هجي بي نمازي هجي مسلمان هجي گهوٽڪي جو واڻيو هجي غير مسلم هجي انهن جي سڀني جي امن امان ڏيارڻ جي لاء اهو قافلو اسان جي سنڌ ڌرتي باب الاسلام، ماڻهو هتي گهمڻ جي لاء ايندا ها سنڌ ۾ مهمان نواز، اڄ مهمانن کي ماني هتي کارائي اچ نه. پري آ کوڙ. پوء هيڏي اسان جي سنڌ ۾ ڪهڙي سبزي هجي ته اڃا ڀلو ڪوشش ڪجي. مان توهان کان پڇان ٿو 72 سال حڪومت ڪنهن هتي ڪئي؟ کڻائي اچو موٽر سائيڪل تي اڳي جو کڻائي آيا آهيو. 72 سال ۾ ملڪ جو صدر، وزيراعظم، chief of army, chief justice ڪو مولوي ٿيو آ؟ ملڪ کي لٽيو ته انهن آ، مولوي ته ويچارا مست لاڪ ڊائون پري ٿئي پر سگنل ئي نه.